الفلافل السورية نكهة وطعم خاص بيها، واهم شي الطرطور والقرشة مالتها. هذا افضل مطعم بالنجف يقدم الفلافل. اول مرة والشاورما. بالنجف راح تجربون الفلافل السوريه. تاكلها بتذوب ذوبان. حنحط الحمص معدنوس تبعنا. هذا green. خلطتنا السريه، تنزل كلها سمسم وبهارات درجه اولى. لا يمنى ولا يسرى. دغري بتيجي بتاكل من عندنا فلافل. نذبها خضراء بس راح تطلع لنا ذهب. بتاكل الفلافل اطيب من الكباب. اول شيء الخس، بنصير بننزل الطماطم. اكو سرين هسه راح نخليهن باللف. هذا السر الاول اللي هو النعناع. مطرها بالنعناع. اللي فلافل. بتحب النعناع، اسمع لي الفقشه. ويلي. هي بسموها بلبنان القرشه البريمو. بس السر يمي. هذا السر، هذا السر. هذا النعنع نعنع نعنع. كل هذا الشيء ب 1000 دينار، انكبس كله. جيب. هلا انت ما عاد فيها، انت كرشك لا يتحمل. ان شاء الله بتقبش قلبي الشرحه. شاورما الريم يسمر يا غزالي. هاي لفه ب 3000. يا عمي سوري اصلي، سوري اصلي. اديله بالكيلو. لحمنا كله عراقي، ذبح عجل هرفي مثل ما بتقولوا انتم، كله سما دجاج كربلاء. عراقي سما كربلاء. شاورما عشف ليها. عراقي عجل عدنوس. الشاورما اللحم عمي ابو سمرة تتزوجك تشبع شاورما. قالوا لي انت يوميا هنا شنو سالفتك؟ اكلكم طيب، عشيكم. يوميا ها؟ يوميا. ضروري تجربون من عندهم الريزو بالشاورما. الشاورما مالتهم كلش طيبة سورية، عندهم قاعدة عوائل. مطعم شاورما الريم، النجف، شارع غدير كرامة، يم هذا الجسر بالضبط.